Donc on a directement la grammaire du langage. Alors le petit 1, on va commencer par créer un fichier flex. Donc il va reconnaître tous les symboles terminaux de cette grammaire, hein. Donc on a le mot-clé fin, on a les nombres entiers non signés, معناتها كيف نقولوا non signés معناتها من غير signe, donc un ou plusieurs chiffres. Les opérateurs arithmétiques, donc on a le plus, le moins, l'étoile ou slash. Alors les parenthèses ouvrantes ou fermantes. Voilà, donc et donc les symboles terminaux. Au bas, à la fin, on va ignorer tout ce qui est espace et retour à la ligne. Et enfin, on va afficher un message d'erreur et on rencontre un caractère qui n'appartient pas au langage. Donc, c'est une erreur lexicale. Mais alors, je vais commencer par créer le fichier flex. Donc, tp3ex1.l. Donc, je vais un éditeur de texte. Bon, d'abord, je vais créer un nouveau dossier. Donc, je vais faire mkdir, je vais mettre tp3. Au bas, je vais le dossier. Bon, par la suite, je vais l'éditeur de texte. Et là, je vais enregistrer le fichier MTA et faire le dossier tp3. Voilà, donc je vais mis tp3ex1.l selon l'énoncé. Alors, بالنسبة le fichier flex, d'abord, pour la première partie, alors, on a حاجات automatique, hein. Donc, on doit toujours inclure le fichier et l'extension .tab.h. Donc, les amis, la première partie de la fichier flex, نعمل dièse include. Donc, اسم الفيشير اللي باش يكون عنده l'extension .tab.h. Alors, في l'énoncé نتاعنا نستعملو في الاسم tp3ex1. Donc, نعمل dièse include tp3ex1.tab.h. Voilà. بعد في الدوزيام partie نتاع الفيشير flex. Alors, ديما نحطو % option no yy wrap et % option YY line no. Et donc pour afficher le numéro de la ligne. Bon, par la suite, est-ce qu'on a des unités lexicales qui sont un peu complexes, qui sont un peu compliquées. Alors, qui نشوف في l'énoncé, أصعب حاجة هي les nombres entiers tout simplement. الآخرين كل سهلين. Donc définition نتاع les nombres entiers نجم نحطها في la deuxième partie نتاع الفيشير flex. Donc là, في deuxième partie, نسميها مثلا entier. وبعد نحط l'expression régulière نتاعها. Alors, un entier, c'est un ou plusieurs chiffres. يعني entre deux crochets, 0-9. Donc c'est l'ensemble des chiffres. Alors, نحب l'ensemble هذايا يتعاود une ou plusieurs fois. Donc في الآخر نزيدها plus. Voilà, donc ça représente un entier non signé. Alors, l'aukhrin bima annou sahlin, je n't'adda directement la troisième partie. Alors, la troisième partie, tawa, j'andi m'loul andi le mot fin. Donc, qui t'ordonne كلمة fin. Alors, كلمة fin, هذه نجم نحطها هكا directement, ou elle نجم نحطها entre deux guillemets. Donc, ça revient au même. بما أنه ما فيهاش caractère spécial هذه. كلمة fin, donc نجم نحطها من غير guillemets directement. Alors, كي تعرضني كلمة fin, نعمل return ونحط لهنيك fin en majuscule. Alors, هذه fin en majuscule هذه باش تكون symbole terminal نتاع الجرامير. D'accord. Donc اللي باش تعمل له return الكل في الفيشير flex هذوما بعديك باش نستعملهم في الفيشير bison avec la grammaire. Donc ça par exemple c'est un symbole terminal. Par la suite, Chandi. Alors, les nombres entiers. Alors, bima annou عملت la définition في la deuxième partie هذه. Donc, في la troisième partie, نحط الاسم entre deux accolades entiers. D'accord, خاطر عملت la définition نتاعها déjà في la deuxième partie. Donc, وقت اللي نتعرف على un entier,
نعمل return كيف le même principe لهنيك نسميها مثلا entier en majuscule. Voilà, هذه كيف donc ça va être un symbole terminal في الجrammaire. Alors par convention نسميه بالماجuscule لكن c'est pas obligatoire hein. C'est juste une convention. Par la suite عندي les opérateurs arithmétiques. لهنا بما انه في الجرامير باش نستعمل كل سامبول وحده يعني البلوس الموان والإيتوال والسلاش كي نشوف الجرامير دونك لهنا باش نستعمل كل واحده وحدها داكور دونك هذاك علاش باش نرجع كل سامبول وحده الوغ نبدا بالبلوس بون لهناك البلوس حطيتها اونتر غيومي خاطر ما نعرفش اسكو سي ان مو كلي سي ان كاركتير سبيسيال ولا لا داكور دونك تنجم تكون كاركتير سبيسيال الوغ اذا كان مانيش متاكد نحطها اونتر غيومي هكاك جو سوي سور اللي سا فا مارشي que ce soit un caractère spécial ولا لا دونك يعرضني لو كاركتير بلس في الحالة هذه نعمل return ونعطيه اسم نسميه par exemple كيما هكا بلس بالماجوسكول alors الاخرين كيف دونك كي يعرضني لو كاركتير étoile نعمل return نسميه par exemple fois كي يعرضني لو كاركتير moins alors نسميه par exemple moins كي يعرضني لو كاركتير slash نسميه par exemple div par la suite alors عنا les parenthèses زاده alors كيف كي نشوف في الجرامير l'ouvrante نستعملها وحدها والفيرمونت نستعملها وحدها دونك في الفيشي فليكس لازمني نرجع كل واحده وحدها alors نبدا بالبارونتيز ouvrante نعمل لهنيك return ونعطيها اسم alors باش نسميها par exemple PO كيما parenthèse ouvrante والبارونتيز fermante كيف نعمل return ونعطيها اسم باش نسميها par exemple PF كيما parenthèse fermante alors لهنيك j'ai terminé tous les symboles terminaux كملتهم les symboles terminaux الكل توا اش مازال يقول لك il faut ignorer tout ce qui est espace et retour à la ligne donc à la suite لهنا نجم نحط entre deux crochets espace anti-slash t anti-slash n والاكسيون لهنيك نخليها فارغه خاطر je vais ignorer donc تنجم تخليها فارغه ولا تنجم تحط un petit commentaire كيما هكا مثلا ne rien faire voilà donc je vais ignorer tout ce qui est espace et retour à la ligne et enfin لهنيك يقول لك si le mot n'est pas reconnu le programme devra afficher un message d'erreur donc في الحالة هذه il s'agit de la règle point donc في الاخر بالكل نحط point alors نذكركم مش معناتها point معناتها البروغرام نتاعي عرضوا ان كاركتير اللي ما تعرفش عليه معناتها جرب ماهوش كلمة فان ماهوش اونتيي ماهوش بلوس موان اتسيتيرا اتسيتيرا دونك جرب هذوما الكل ما تعرفش عليهم في الحالة هذه دونك يتعدى للريغل الاخرانية اللي هي لا ريغل بوان دونك دون سو كا je vais afficher un message d'erreur donc باش نعمل printf donc l'action نتاعي هي printf je vais afficher مثلا erreur lexicale donc erreur lexicale entre parenthèses je vais afficher le caractère اللي ماهوش تابع اللونجاج donc %s à la ligne وفي الاخر هنا je vais afficher le numéro de ligne donc %d alors %s لهنيك ديما ترجع على الفاريابل y text و %d ديما ترجع على الفاريابل y line no le numéro de ligne voilà في اخر الفيشي flex donc نعمل %% voilà donc هذا هو الفيشي flex il est composé de 3 parties est-ce que vous avez des questions على الفيشي flex
D'accord. Donc, c'est le fichier flex, c'est le petit 1. Alors, je vais passer au fichier bison. Donc, le petit 2. Alors, tu faut dire l'année fait tasmia le même nom, d'accord, ناخذ نفس الاسم TP3EX1 وبعديك juste نبدل les extensions. Hein. Alors le fichier flex هو TP3EX1.L, توا le fichier bison باش يكون TP3EX1.Y. Donc je crée un nouveau fichier, pardon. Voilà, donc باش يكون اسمه TP3EX1.Y. Ben. Alors بالنسبة للfichier bison كيف لأن فما حاجات automatique. Alors la première partie de le fichier bison, يعني entre pourcent accolade ouvrante et pourcent accolade fermante, لأن فما حاجتين ديما يتعاودوا. Alors je dois inclure le fichier, donc dièse include le fichier اللي باش يكون عنده l'extension .c. Donc ça va être dièse include TP3EX1.c. Ben. الحاجة الأخرى اللي ديما تتعاود, alors je dois déclarer la fonction YYError. Donc نعمل void YYError. Oui. Ah oui, justement, on est قاعد نسجل فيها الفيديو, oui. عايشك. باهي. Donc لهنا الفونكسيون YYError الديكلاراسيون نتاعها, alors ديما باش تاخذ comme paramètre char étoile S, يعني comme paramètre une chaîne de caractères. Bon, هو لا محالة احنا في les exercices البارامتر هذا مانيش نستعملوا فيه, لكن نحطوه هذا تبع الديكلاراسيون تاع الفونكسيون YYError. باهي. Donc هذه الديكلاراسيون نتاعها, وبعديك في الكاتريام بارتي je vais définir cette fonction. Alors توا نتعدى الساعة على الدوزيام بارتي نتاع الفيشير بيزون. Alors d'abord في الدوزيام بارتي لهنيك je dois déclarer les tokens. Les tokens c'est quoi? هما les symboles terminaux de la grammaire, les tokens. Et donc en fait اللي رجعهم لي الفيشير flex. Donc اللي عمل لهم return الكل هذوما باش نعاود نكتبهم. Donc نعاودهم لهنا fin entier plus moins fois div وعندنا les parenthèses, donc PO PF. Voilà, normalement هذوما. Voilà. هذوما donc les symboles terminaux de la grammaire. Hein. Ben. Par la suite je déclare l'axiome de la grammaire. Alors l'axiome de la grammaire هو le symbole de départ de la grammaire. Alors نعمل %start ونحط لهنيك le symbole de départ de la grammaire. Bon, في العادة نسميه S في العادة. Alors نشوف لهنا في l'énoncé هو déjà عطاني la grammaire, هي الجرامير حاضرة باش. Voilà, نشوفوا أنه l'axiome هو S. Donc هيك مكتوبة في l'énoncé S est l'axiome de la grammaire. Donc %start S. Ben, توا نمشي للtroisième partie. Donc %. Alors في الtroisième partie لهنا شنو باش نحط الجرامير في حد ذاتها. Donc هذه الجرامير باش نعاود نكتبها. باهي. لكن بالنسبه للفيشير بيزون, alors الفلاش هذيا نحط في بلاصتها 2 بوان, ما نحطش فلاش, نحطوا 2 بوان. باهي. و à la fin d'une production, donc في اخر البرودكسيون نحط لهنيك بوان فيرغول. alors نبدا لهنيك بالبروميير ريغل. alors S 2 points. alors شنو باش تعطيني S؟ باش تعطيني inst هنا كيما instruction. Donc inst S, donc نحط كيما هي inst S, ou bien inst, donc ou inst. Alors à la fin نحط point virgule. Ben, لهنيك la première règle de la grammaire. Alors elle définit en fait le squelette نتاع الفيشير اللي باش نجرب عليه. Donc الفيشير اللي باش نجرب عليه باش يكون عنده الفورم هذيا. Alors en fait ça veut dire quoi هذيا؟ ça veut dire que le fichier MTI il est composé par une ou plusieurs instructions. Donc inst تعطيني inst suivi par S, ou bien
inst واحدة بركة معناتها الفيشير متاعي il est composé par une ou plusieurs inst معناتها une ou plusieurs instructions. Voilà, هذه هي السونس متاعها. Donc là c'est une définition récursive. Ben, donc عندي une ou plusieurs instructions. بعديك je vais dire l'instruction في حد ذاتها c'est quoi. Donc inst deux points. Alors نشوف الجرامير نتاعي هيك مكتوبة. L'instruction هي exp كيما expression وفي الاخر كلمة fin. Donc نحطها كيما هي exp وبعد في الاخر كلمة fin. Alors fin لهنيك لازمني نحطها كيما عملت لها définition في الفليكس يعني بالماجيسكول. Donc كيما عملت لها définition في الفيشير flex. Voilà. Donc l'instruction elle est composée par une expression et se termine par le mot-clé fin. Mais بعد je vais dire معناتها une expression. Alors هي définition par l'expression donc في الجرامير. Alors نبدأ بالأولانية هذه. Donc يقول لك une expression elle commence par une parenthèse ouvrante PO وبعديك expression بعديك plus expression et parenthèse fermante PF. Voilà, donc c'est la première règle. Ben, وبعد عندي ou donc المرة هذه باش تولي بالموان. donc نعمل ou كيما مكتوبة. alors parenthèse ouvrante expression moins expression parenthèse fermante. ben نشوف توا الحالة الثالثة donc باش تولي avec étoile multiplication. donc ou parenthèse ouvrante expression fois donc l'étoile s'amite au fois expression parenthèse fermante. ben الحالة الرابعة لهنيك donc c'est avec slash division. donc ou PO expression alors slash s'amite à div بعد expression بعد parenthèse fermante. ben et enfin une expression تنجم تكون في حد ذاتها un entier. donc نزيدها في الاخر ou entier. كيف لهنيك entier نحطها بالماجيسكول كيما عملت لها définition من بكري في الفيشير فليكس. ben voilà هذه هي الجرامير في حد ذاتها. donc اللي مكتوبة في l'énoncé donc هذه الكل عاود كتبتها tout simplement. ben par la suite alors نمشي للquatrième partie نتاع الفيشير بيزون. ben لهنيك donc on va définir la fonction هذه y error. alors نذكركم الفونكسيون هذه شنو الفايدة نتاعها. alors لهنيك l'analyseur باش يعيط لها الفونكسيون هذه كل ما تعرضوا une erreur syntaxique. donc باش يعيط لها وحده l'analyseur. donc on doit la définir في الquatrième partie. donc نعمل void y error alors char étoile s. mais لهنيك الفونكسيون tout simplement باش تعمل affichage. donc printf alors باش نقول مثلا erreur syntaxique ونجم نزيد زاده le numéro de ligne. donc erreur syntaxique à la ligne %d. alors qu'il a un numéro de ligne c'est la variable y line no. ben هذه définition تاع الفونكسيون y error. ben توا pour terminer لازمني نعمل الفونكسيون main. donc void main. ben في الفونكسيون void main لهنيك اهم حاجه انك تعيط للفونكسيون y parse. alors هذه شنو الفايده نتاعها y parse. هذه tout simplement elle va lancer l'analyse syntaxique. voilà donc اذا كان ما نعيطلهاش الفونكسيون هذه يولي l'analyseur ما يعمل حتى شيء tout simplement. donc لازمني نعيط لها الفونكسيون y parse. ben pour terminer la fonction main لهنيك نجم نحط un petit affichage. alors c'est pas obligatoire لكن نجم نزيدوها à la fin printf نجم نقولوا لهنا fin de l'analyse syntaxique.
Alors voilà, هذا هو le fichier Bison. Alors كيف est-ce que vous avez des questions على le fichier Bison? Ok, d'accord. Ben, donc par la suite, alors عملنا le fichier flex, عملنا le fichier bison, توا باش نعملوا le fichier اللي باش نجربوا عليه. Donc petit 3 يقول لك créer le fichier de test. Donc باش يكون اسمه tp3ex1.txt avec le code suivant. Donc tout simplement باش نهزها الكتيبه هذه كيما هي. لهنا donc نعمل un nouveau fichier. Alors باش يكون اسمه tp3ex1.txt. ونعمل كولي فوالا. دونك حسب الجرامير اللي عندي الاناليزور لهنيك لازم يتعرف عليه الفيشي هذا، معناتها ما في حتى ايرور سانتاكسيك لهنا. دونك عندنا لا ايرور ليكسيكال لا سانتاكسيك. alors نشوفوا انه الفيشي نتاعي لهنيك il est composé par une ou plusieurs instructions. d'accord كيما عندنا من الاول. دونك لهنيك في الجرامير لهنا يقول انه لازم يكون عندي une ou plusieurs instructions. Donc هذاك هو لو كا. لهنا كل سطر في الفيشيه il représente une instruction. باهي والانستركسيون في حد ذاتها كي ناخذ الاولى مثلا. alors l'instruction في حد ذاتها لازم elle commence par une expression et se termine par le mot clé fin. donc هذاك هو اللي عندنا. donc هذه c'est une expression وعندي هكا في الاخر le mot clé fin. donc الاخرين كيف expression fin expression fin. باهي توا l'expression في حد ذاتها دونك يقول لك تنجم تكون entre parenthèses expression plus expression والا entre parenthèses expression moins expression etc etc. باهي كي نشوفوا مثلا l'instruction الاولى. alors هذه قلنا l'expression نتاعنا نشوفها هكا entre parenthèses. donc هذه parenthèse ouvrante هذه parenthèse fermante. عندي expression donc هذه كلها expression plus والويت هذه c'est une expression. d'accord خاطر l'expression في حد ذاتها تنجم تكون ان entier كيما مكتوبه في الجرامير. باهي دونك عندي لهنا قلنا expression plus expression. باهي وهذه l'expression الاولى دونك هي زاده في حد ذاتها شنو عندها parenthèse ouvrante expression plus expression parenthèse fermante. voilà donc يعني في الاخر 5 هي بدا c'est une expression و 3 هي بدا c'est une expression. voilà donc نشوفوا انه l'instruction لهنا باش يتعرف عليها كيف l'instruction الثانيه le même principe و l'instruction الثالثه زاده le même principe. باهي دونك لهنا تيوريكمون لازم الاناليزور يتعرف عليه الفيشي هذايا باش يقول لي انه ما عندي حتى ايرور سانتاكسيك. alors نمشي للتيرمينال. دونك باهي لهنا نذكركم في لي ريغل باش نتحصل في الاخر على اناليزور سانتاكسيك. دونك نعمل من الاول بيزون اسباس موان دي اسباس tp3 ex1.y. دونك نحط من الاول الفيشي بيزون. باهي alors كي ننزل هنيك اونتري فوالا دونك نورمالمون ما يعطيني حتى ميساج. اذا كان ما فما حتى ايرور دونك ما يعطيني حتى ميساج. مي اون فيت لهنا شنو صار كي نشوفوا الكونتوني نتاع الدوسيي tp3 دونك بخلاف لي 3 فيشي اللي كانوا عندي معناتها .l .y و .txt دونك لهنا تزادوا دو زوتر فيشي. دونك عندي هذايا .tab.c وعندي فيشي واحد اخر .tab.h. alors شنو فيهم لي دو فيشي هذوما؟ alors نجمو نشوفوهم لهنا في الدوسيي tp3. دونك اون فيت اللي عنده l'extension .tab.c هذايا en fait هو الكود سورس نتاع الاناليزور سانتاكسيك اللي باش نتحصلوا عليه في الاخر. داكور دونك الكود هذايا مكتوب باللونغاج سي. alors لهنا ما نجموش نفهموه خاطر il a été généré automatiquement. دونك صعيب برشا انك تفهموا الكود هذايا لكن جوست نعرفوا انه هذايا هو الكود نتاع الاناليزور سانتاكسيك. باهي بالنسبه للفيشي الثاني .h هذايا دونك باردون هذايا
En fait, c'est un fichier intermédiaire ما بين le flex والبيزون. اش معناتها باش يخدموا مع بعضهم فليكس وبيزون لازم الفيشي هذا يتصنع اللي هو عنده l'extension .tab.h. alors شنو فيه الفيشي هذا؟ فيه ديجا نشوفوا لهنا لي سامبول تيرمينو اللي رجعهم لي فليكس. دونك تشوفوا هكا فان اونتيي بلوس موان ايتترا. هذوما كلهم لي سامبول تيرمينو اللي رجعهم فليكس واللي يستعملهم بيزون في الجرامير. داكور. دونك هو لهنا البروغرام باش يحطهم في وسط انيميراسيون. دونك لهنا كل سامبول باش يعطيه اون فالور. بعديك هو في الكود باش يستعمل لي فالور هذوما. داكور. بون الحكايه هذيا ما تهمناش برشا. احنا جوست لازم نفهموا انه الفيشي هذايا .tab.h هو سي ان فيشي انترميديير ما بين الفليكس والبيزون. معناتها عباره باش ينسق ما بيناتهم. داكور. باهي. Donc par la suite, alors on a la première étape, il y a bison espace -d espace, on a le fichier .y. La deuxième étape, on a flex espace -o espace tp3 ex1.c, c'est le résultat, à partir de tp3 ex1.l. Donc l'étape الثانية اللي هنا باش يتصنع fichier واحد آخر هو هذا tp3 ex1.c. Donc il chauffe le contenu de dossier TP3. Voilà. Donc je vais les fichiers هذا. Alors c'est quoi? هذا هو الكود نتاع l'analyseur lexical المرة هذه. D'accord? Donc هذا الكود نتاع l'analyseur lexical. Ben. Par la suite, je dois compiler le fichier هذا اللي باش يكون عنده l'extension .tab.c. Donc gcc espace -o espace tp3 ex1.out, c'est le résultat, à partir donc de tp3 ex1.tab.c. Ben, ننزل l'entrée. لهنا إذا كان ما عندي حتى مشكلة donc بيعطيني حتى message, voilà. Ben, alors شنو صار لهنا؟ Il a compilé le fichier هذايا .tab.c, معناتها الكود source نتاع l'analyseur syntaxique, et il a créé donc l'exécutable tp3 ex1.out. Donc هذا هو l'analyseur syntaxique, هذا هو le produit final. Ben, توا donc pour lancer l'analyseur syntaxique على الفيشير .txt, donc نعمل /tp3 ex1.out espace inférieur espace ونحط الفيشير اللي باش نجرب عليه donc tp3 ex1.txt. لهنا normalement donc باش يتعرف عليه. Voilà, donc il va afficher seulement fin de l'analyse syntaxique. Voilà, مش باش يقول لي erreur syntaxique ولا erreur lexicale. Donc باش يتعرف عليه tout simplement. Ben. Donc هذايا en fait اللي خدمته توا هو البوتي 4. Petit 4 باش يقول لك compiler les fichiers flex et bison pour obtenir l'analyseur syntaxique وبعد يقول لك جرب l'analyseur syntaxique على الفيشير .txt. Donc هذا اللي عملته توا. Donc في الاخر il doit afficher fin de l'analyse syntaxique. Voilà. معناتها تعرف عليه c'est bon. Ben. Alors توا البوتي 5. Ben لهنا donc عندنا حاجة جديدة توا في البوتي 5. Bon, d'abord, il faut retirer les symboles parenthèses ouvrantes et parenthèses fermantes de tous les fichiers, puis recompiler. Donc, je vais aller les fichiers MTI, on a les deux parenthèses. Alors, on a le fichier flex. يعني tout simplement, هذوما زوز ناحية le PO ou le PF. وبعد نمشي للفيشير bison. Alors, d'abord, في التوكن ناحيهم PO PF. يعني لهنا لي بارونتيز عباره ما عادش تابعين اللونجاج. باهي توا نمشي للجرامير كيف البي او والبي اف ناحيه. باهي توا نمشي للفيشير .txt. alors كيف نحي لي بارونتيز.
باهي فوالا توا نرجع للتيرمينال. Alors, l'année, من الأول بالكل كي نعمل بيزون donc il va afficher un warning لهناك. Voilà, باش يقول لي avertissement. donc باش يقول لي فما دي كونفلي. Alors, l'année شي يحب يقول انه الجرامير نتاعي لهناك ولات ambigu. D'accord. Donc le grammaire نتاعي لهناك elle est devenue ambiguë. Alors هو déjà كي نشوفوا الجرامير كيفاش ولات توا نشوفوا déjà فما مثلا une récursivité à gauche مثلا لهنا. Donc EXP تعطيني directement EXP etc. معناتها فما récursivité à gauche. Donc لهنا يحب يقول انه الجرامير نتاعي elle est ambiguë. Alors يقول لك لهناك que se passe-t-il donc باش يعطيني warning voilà. وبعد شنو الحل هنا؟ alors بما انه احنا نخدموا افيك بيزون دونك en fait الحاجه اللي ما تعرفوهاش بالنسبه لبيزون هو يتعرف على لي غرامير دو تيب هذا ال ا ال ار ال ا ال ار 1 دونك انتم شفتوا لي غرامير هذوما ال 1 داكور لكن هذه ما شفتوهاش ال ا ال ار 1 لهنا من غير ما ندخل برشا في الديتاي juste لازم نعرفوا انه l'ensemble des grammaires reconnus par هذه LALR1 هو اكبر من l'ensemble des grammaires LL1 d'accord هذاك علاش دونك بيزون يخدم avec les grammaires هذوما LALR1 خاطر تخليه يتعرف على اكثر عدد نتاع دي grammaires possible معناها d'accord باهي دونك وقت اللي عندك une grammaire de type LALR1 وتحب تنحي منها l'ambiguïté. Alors, qu'est-ce qu'il faut faire? Il faut définir des règles de priorité et d'associativité à les opérateurs. هذا هو الحل. Donc en fait, الحكاية هذه موجودة في الباج الأولى متاع التي بي. Donc الباج الأولى والباج الثانية. تجمعوا حتى بعديك تعاودوا تعملوا عليها طلة. باهي. Donc لهنا كيفاش on va définir des règles de priorité et d'associativité. Alors نرجع ساعة للجرامير نتاعي. باهي لهنا نشوف شنوما لي زوبيراتور اللي في الجرامير. alors كيف نقولوا اوبيراتور معناتها راهو يجم يكون n'importe quel symbole terminal كي نقولوا اوبيراتور. باهي دونك لهنا كي نشوفوا الجرامير en fait هذوما لي زوبيراتور le plus le moins le fois le div. donc هذوما لي زوبيراتور. باهي donc je vais définir l'associativité des opérateurs هذوما. alors regardez نعطيكم un exemple. alors كي عندي مثلا expression كيما هكا مثلا عندي x op y op z. باهي لهنا نشوفوا انه l'opérateur هو op. alors إذا كان je vais dire que l'opérateur OP est associatif à gauche. D'accord. باش نقولوا اللي هو il est associatif à gauche. alors في البيزون شنو لازمك تحط في الفيشيه بيزون؟ فيشيه بيزون لازمك تحط هكا % left. دونك هذه في الدوزيام بارتي نتاع الفيشيه بيزون % left وبعد نحط لهنيك l'opérateur نتاعي دونك % left OP. لهنا j'ai dit انه l'opérateur OP il est associatif à gauche. alors اش معناتها ساعه associatif à gauche؟ يعني tout simplement بعديك l'analyseur كيفاش باش يشوفها l'expression هذه الكل؟ alors باش يشوفها هكا يبدا بالبارتي غوش معناتها يبدا هذه وحدها دونك ياخذ x او بي y ياخذها هي الاولى علاش خاطر هي الي لو بلوز ا غوش دونك ياخذها هذه وحدها وبعد يكمل الباقي وبعد ياخذ لو ريست. فوالا دونك l'analyseur syntaxique باش يشوفها l'expression كيما هكا باش يشوف x او بي y هي الاولى وبعد يشوف لو ريست. علاش خاطر قلنا l'opérateur op لهنيك حطيته associatif à gauche. d'accord donc هذا لو بروميير كا وقت اللي عندك ان opérateur associatif à gauche donc l'analyseur باش يشوفه بالطريقه هذه. باهي توا اذا كان l'opérateur نتاعي توا il est associatif à droite. alors كيفاش ساعه نحطو associatif à droite في الفيشيه بيزون؟
تولي لهنيك بورسون رايت ما عادش ليفت تولي بورسون رايت ونحط لهنيك لوبيراتور نتاعي دونك او بي. الوغ في الحاله هذيا بما انه اسوسياتيف ا دروات كيفاش باش يشوفوا الاناليزور؟ في الحاله هذه يولي يبدا بالبارتي دروات معناتها ياخذ هذه الاولى يعني ياخذ y او بي زد ياخذها هي الاولى وبعد ياخذ لو ريست دونك هكا داكور. دونك في الحاله هذه الاناليزور سانتاكسيك باش يشوف الاكسبرسيون بالطريقه هذه. باهي دونك عندنا بورسون ليفت بورسون رايت. الوغ عندنا زاده اون اوتر بوسيبيليتي هي هذه بورسون نون اسوك. الوغ نون اسوك معناتها نون اسوسياتيف. الوغ اش معناتها نون اسوسياتيف؟ سهله برشا. وقت اللي تحط بورسون نون اسوك معناتها نون اسوسياتيف في الحاله هذه انت تقول انه لوبيراتور نتاعك ما لازمش يظهر اكثر من مره في اكسبرسيون. هذه اش معناتها نون اسوسياتيف؟ معناتها لوبيراتور ما لازمش يظهر اكثر من مره دون اون اكسبرسيون. يعني في الحاله هذه اذا كان نعطي اكسبرسيون كيما هكا باش يقول لي راهو ايرور سانتاكسيك. علاش؟ خاطر لوبيراتور موجود هكا مرتين. فوي انه لوبيراتور موجود مرتين. دونك في الحاله هذه باش يقول لي راهو فما ايرور سانتاكسيك خاطر انت حطيت لوبيراتور نتاعك كوم ايتون نون اسوسياتيف. يعني ما يظهرش اكثر من مره. يعني سوا ما يظهرش سوا يظهر مره برك. لكن انه يظهر مرتين تولي وقتها اون ايرور سانتاكسيك. دونك هذوما لي 3 بوسيبيليتي. بورسون ليفت معناتها اسوسياتيف ا غوش، بورسون رايت اسوسياتيف ا دروات، اي بورسون نون اسوك معناتها نون اسوسياتيف معناتها ما لازمش يظهر اكثر من مره. باهي حاجه اخرى زاده الوغ لهنا الترتيب نتاع لي ريغل زاده عنده قيمه كبيره. الوغ اش معناتها؟ نعطيكم ان اكزومبل. ريغاردي مثلا لو كان عندي في الفيشيه بيزون كيما هكا بورسون ليفت مثلا لوبيراتور بلس داكور ونجي تحت منها ونعمل بورسون ليفت مثلا لوبيراتور فوا. باهي لهنا اش عملت اون فيت؟ لهنيك حطيت بلس كوم ايتون اسوسياتيف ا غوش وحطيت فوا كيف كيف كوم ايتون اسوسياتيف ا غوش. لكن بما انك انت حطيت فوا بعد بلس شنو تولي لهنا؟ يولي لوبيراتور فوا il est plus prioritaire que l'opérateur plus. يعني يولي هو عنده الاولويه اون فيت. لوبيراتور فوا يولي عنده بريوريتي اكبر من البلس. دونك اذا كان تعطي مثلا اكسبرسيون كيما هكا نقولوا مثلا 5 بلس 3 مثلا فوا 8. باهي كيفاش باش يشوفها الاناليزور؟ بما انك انت قلت له انه فوا il est plus prioritaire que plus يولي ياخذ هذه هي الاولى. يعني يشوف 3 فوا 8 هي الاولى وبعد يشوف لو ريست وبعد ياخذ دونك البقيه. فوالا علاش؟ خاطر نعاود نقول انه حطيت لوبيراتور فوا بلو بريوريتير كو لوبيراتور بلس. دونك لهنا عندنا ترتيب. دونك اللي نحطوه الاول هو لو موان بريوريتير واللي بعده اكثر بريوريتي واللي تحطه في الاخر بالكل دونك باش يكون لو بلو بريوريتير في الناس الكل. فوالا باهي لهنيك بور تيرميني جوست باش نعطيكم ان اكزومبل بالنسبه مثلا للبويسونس. الوغ نورمالمون البويسونس لوبيراتور نتاع البويسونس بون هو ما عندناش لهنا في الاكزرسيس لكن نورمالمون لوبيراتور نتاع البويسونس نحطوه اسوسياتيف ا دروات. يعني نعملو بورسون رايت مثلا نقولوا سميتو بويس كيما هكا معناتها بويسونس. باهي لهنا كيفاش باش يشوفها توا الاناليزور نتاعي؟ الوغ سوبوزون عندي ليكسبرسيون هذي بون لهنا معناتها اون سوبوز انه لوبيراتور دو بويسونس هو ايتوال ايتوال كيما في البيتون. باهي دونك في الحاله هذه بما انه حطيت انا لوبيراتور دو بويسونس حطيته اسوسياتيف ا دروات دونك يولي ياخذ هذه الاولى داكور وبعد ياخذ لو ريست.
alors باش تشوفوا الفرق لهنا ما بين associatif à gauche و associatif à droite. alors باش نحسبها الحسبه هذه. regardez donc بما انه انا حطيته associatif à droite alors باش يبدا يحسب لو بويسونس هذه الاولى. يعني il va dire 3 puissance 2 هي شنو هي 9. donc ça va donner الكل في الكل هي 2 puissance 9. alors 2 puissance 9 هي 512. d'accord خاطر 2 puissance 10 هي 1024 donc 2 puissance 9 هي 512. باهي هذه في الحالة دونك إذا كان l'opérateur de puissance هو associatif à droite. باهي توا إذا كان نبدل أنا لهنا نجي نحطو associatif à gauche. d'accord نقولو le puissance مثلا associatif à gauche. alors شنو باش يصير توا؟ donc regardez la même expression توا باش يولي l'analyseur يشوفها بطريقة أخرى. يولي يشوف اللي à gauche هي الأولى donc ياخذ هذه هي الأولى ومن بعد يكمل الباقي. donc يشوفها بالطريقة هذه. alors إذا كان نحسبها l'expression هذه donc 2 puissance 3 هو 8 donc ça va être 8 puissance 2 اللي هي c'est quoi اللي هي 64. voilà donc شوفوا فما فرق كبير ما بين associatif à gauche و associatif à droite. d'accord voilà donc لهنيك الحكايه الكل باش تنحي l'ambiguïté لازمك tu définis les règles d'associativité معناتها pourcent left ولا pourcent right ولا pourcent non assoc. d'accord et tu définis les priorités معناتها فما ترتيب لازم تحطه. alors لهنا كي نرجع توا l'exercice نتاعنا donc عندنا les opérateurs plus moins fois ou div. donc لازمني نحط ساعة les règles d'associativité. alors les règles هذوما ساعة يتحطوا في الدوزيام بارتي نتاع فيشي بيزون. d'accord خاطر الحكاية مربوطة بالجرامير donc نحطهم في الدوزيام بارتي. donc نجي لهنا نعمل مثلا pourcent left. باهي alors شنو هما لي associatifs à gauche؟ هما لهنيك نورمالمون كلهم associatifs à gauche le plus ou le moins ou le fois ou div. باهي لكن لهنا فما ترتيب في البريوريتي. donc logiquement ما عندهمش la même priorité. donc لهنا logiquement le plus ou le moins عندهم la même priorité. d'accord خاطر انت في عملية مثلا كي تعمل plus ولا moins مهما تحط لي بارونتيز باش تعطيك في الاخر لو ميم ريزولتا. راهو كي نعملوا بلوس ولا موان مع بعضهم دونك سافا دوني لو ميم ريزولتا مهما كانت الانتربريتاسيون تاعك في الاخر بالكل باش تحصل على لو ميم ريزولتا. باهي كيف زاد بالنسبه لي زوبيراتور نتاع الملتيبليكاسيون والديفيزيون معناتها الفوا والديف زاد كيف كي تضرب ولا تقسم مهما كان الترتيب في الاخر تتحصل على لو ميم ريزولتا. دونك مهما كانوا لي بارونتيز نتاعك في الاخر بالكل تتحصل على لو ميم ريزولتا. دونك يحب يقول انه لو فوا والديف عندهم لا ميم بريوريتي. باهي لكن لهنا علاش ما حطيتهمش مع بعضهم هنا؟ خاطر لو فوا والديف ils sont plus prioritaires que le plus ou le moins. هذاك علاش انا حطيت لو فوا والديف حطيتهم بعد خاطر هذوما بريوريتي نتاعهم اكبر من البلوس والموان. d'accord donc هذه de façon logique de façon logique le multiplication ou division عندهم priorité أكبر من l'addition ou soustraction. باهي هو لهنا لا محالة في l'exercice ما عطانيش شنو هما لي ريغل. voilà ما عطانيش شنو هما لي ريغل ابليكي لكن de façon logique المultiplication ou division البريوريتي نتاعهم أكبر من l'addition ou soustraction. باهي alors توا بعد ما حطيت دونك لي ريغل نتاعي لي ريغل d'associativité et de priorité توا نرجع للتيرمينال لا. دونك هي نورمالمون صاي تحلت المشكله جوست زدت السطرين هذوما وصاي الجرامير نتاعي توا ما عادش امبيغو. alors كي نرجع للتيرمينال ريغاردي كي نعاود نعمل بيزون لهنيك فوالا
attendez, عندنا مشكلة هنا. ما سجلتش الفيشي. oui. دونك نعاودها بيزون. فوالا ما عادش يعطيني وورنينغ. باهي دونك يحب يقول انه الجرامير نتاعي توا ما عادش امبيغو. دونك حلينا مشكلة لهنيك l'ambiguïté avec les règles d'associativité et de priorité. دونك في البيزون كي تحب تنحي l'ambiguïté لازمك بالطريقة هذه. لازمك tu dois définir des règles de priorité et d'associativité. يعني العمدة الكل على هذوما الثلاثة. % left, % right و % non assoc. باهي alors نرجع توا للتيرمينال. دونك جو كونتينيو ليكزامبل نتاعي. دونك عملت بيزون بعديك فليكس بعديك جي سي سي وبعد في الاخر بالكل عندي ليكزيكسيون. دونك لهنيك فوالا il va afficher fin de l'analyse syntaxique. يحب يقول انه تعرف عليها سي بون. Donc le fichier MTI il a été reconnu par la grammaire. Ben, est-ce que vous avez des questions à la priorité ou l'associativité? D'accord, ben. Donc normalement on fait les exercices. Bon, généralement نعطيكم انا les règles. نقول لك مثلا هذه راهي associatif à gauche ولا à droite. ونقول لك هذه مثلا elle est plus prioritaire que هذه. D'accord. Donc normalement في l'énoncé نعطيكم les détails الكل. Ben. Par la suite, alors le petit 6 توا يقول لك ajouter une action sémantique permettant d'afficher le message addition à la ligne كذا à chaque fois que la règle de l'addition est utilisée. يعني لهنيك كل ما l'analyseur يتعرف على addition معناتها كل ما l'analyseur يستعمل الرègle هذه expression plus expression كل ما يستعملها لهنيك je vais afficher un message. Alors هذه تتسمى une action sémantique. هذه تتسمى une action sémantique. Donc كيفاش نعمل une action sémantique؟ alors موجودة كيف في l'énoncé في الTP. alors موجودة لهنا في 1.2. donc tout simplement باش تعمل une action sémantique تجي لهنيك بحث الرègle en question وتحط لهنيك entre deux accolades. donc entre deux accolades لهنيك تحط des instructions بالlangage C. d'accord تنجم تحط les instructions اللي تحب عليهم بالlangage C. donc هذه تتسمى une action sémantique. d'accord donc هذه en fait c'est une introduction à l'analyse sémantique. هذه début نتاع analyse sémantique. باهي donc بالنسبة l'exercice نتاعنا يقول لك لهنيك كل ما تعرضك une addition tu dois afficher le message هذايا addition à la ligne كذا. alors كيفاش نعملوها؟ donc tout simplement نرجع للفيشير بيزون نشوف الرègle اللي حاجتي بها. donc حاجتي بالرègle هذيا expression plus expression نجي لهنا دونك نعمل entre deux accolades كيما هكا ونحط بعديك des instructions باللانجاج سي. دونك نحط شنو حاجتي بالضبط. هنا لهنا باش نعمل افيشاج. دونك نعمل printf. باهي نحط لهنيك الميساج كيما في لينونسي بالضبط. يقول لك addition à la ligne كذا. دونك addition à la ligne. alors كالعادة le numéro de ligne نحطه %d. le numéro de ligne هو c'est la variable y line no. باهي ونحط في الاخر point virgule خاطر c'est une instruction باللانجاج C. voilà donc هذه donc تتسمى une action sémantique. يعني لهنيك l'analyseur syntaxique كل ما يتعرف على الرègle هذيا كل ما يستعملها plutôt الرègle هذيا il va exécuter l'action هذيا. donc باش يعمل affichage. باهي alors نجربوها. donc هذيا نرجع للتيرمينال نتاعي نعاود نعمل donc Python flex gcc et l'exécution. باهي
Alors, regardez l'affichage جديد. Donc, l'année, je vais vous dire addition à la ligne 1. Alors, Martine, je vais vous dire addition à la ligne 1. Bon, allez, Martine. Alors, regardez, qui n'a jamais le fichier .txt متاعي. نشوفوا la première ligne. Donc, هذه la première ligne. Alors, تشوفوا هنا عندي deux additions. عندي 5 plus 3. وبعد عندي 5 plus 3 plus 8. D'accord, donc فما deux additions. فما Martine. هذاك علاش دونك هو في الافيشاج باش يقول لك addition على ligne 1 Martine. فوالا كي نشوف توا السطر الثاني اش عندي مره بركه الاديسيون. دونك عندي 8 بلس هذا. باهي هذاك علاش دونك باش يقول لك اديسيون على ligne 2 مره بركه. وفي ligne 3 كيف عندي l'addition مرة برك. دونك في الافيشاج باش يقول لك addition على ligne 3 une seule fois. فوالا في الاخر بكل باش يقول لك fin de l'analyse syntaxique. فوالا خاطر تعرف على الفيشي نتاعي. باهي فوالا دونك هذه تتسمى une action sémantique. D'accord. Alors c'est pas compliqué, juste تاخذ الرègle اللي حاجتك بها وتجي لهنا قدامها تزيدها entre deux accolades وتحط les instructions اللي حاجتك بهم. Donc les instructions bien sûr باش يكونوا باللونغاج سي. Mais donc on a terminé l'exercice 1. Alors فماش question على la règle sémantique. D'accord, mais alors je vais arrêter l'enregistrement.